السلام عليكم، صحة عيدكم وكل عام وانتم الى الله اقرب. بارك الله فيكم جميع واحد بعث لي message وهناني، ربي يهنيكم وكثر خيركم الكل، ربي يخليكم ليا ان شاء الله. باش نقول واحد الحاجه، راه اي واحد ظلمني ولا غلطت في حقي راه قلبي بيض من جهته طول دنيا واخره. بصح good night، ركزوا مليح، good night. راه يزيد يغلط ويجيني في العيد الجاي يقول لي ياسين سامحني، يستغل في الفرصه، راه لا، راني ما نسامحوش. رانا غير نضحكوا اخاوتي. المهم الشيطان راه يشوفي، راه شاتي يدخل الاصطاد. ردوا بالكم، راه العبادة الربي مش رمضان، رمضان غير نضاعفوا فيه الاعمال. ايوه، وربي لاقينا في ساعة الخير ان شاء الله، والسلام عليكم. الو. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. واش الحالة مريقلة؟ لاباس الحمد لله يا رب. الحمد لله. وقتها نجي نحفف الربي. وش اسمك انتيا؟ ياسين ودي، كيفاه وش اسمك؟ خويا الحفاف راه يخدم، انا غير سيكريتير تاعو. سقسيتك على اسمك باه نشوف الا راك داير عندنا rendez-vous ولا والو. راك من نيتك سماتي. لا لا، تمسخر مع جدك. اويلو نوع عمي السكرتير. يا خليه يغفل ولا روحه فرويه. تعيد مغوفل. ما تحشمش تنوي في عمك في اصطادو وبين جماهيره. السلام عليكم، اهلا. صحيح. الله يسلمك. تعيد وتزيد. يا لطيف، وش راه يقول ذا؟ شنو هي ردها؟ رد. يا ربي سلكني من ذي الوحدة. رد، وش بيك هذا؟ رد، وش بيك هذا؟ ما نعرفش ودي، والله ما نعرفها امير، والله ما نعرف. شوف شوف يا ياسين، شوف، خدم لي راسك، خدم لي راسك. يقول لك صح عيد، يقول له الله يسلمك، يقول لك تعيد وتزيد، يقول له كل عام وانت بخير، يقول لك اللهم اغفر للجميع، يقول له قبل انا هذه. ما الناس، صح عيدك، تعيد وتزيد، كل عام وانت بخير، اللهم اغفر الجميع، قوم العام الجاي ان شاء الله. يا سيدي الحمد لله كي جيتني وما جيتكش. وين نشرب الباطه نتاع الفيتاجين اللي كانت في الطاج الثاني ورا السلطه. الحكم يطلب الفار، الحكم يطلب الفار في هذه اللحظات. نعم سيداتي وسادتي، صعب تتخذ قرار في موقف كهذا. خلونا نشوفوا الفار، خلونا نشوفوا الفار. أوه! كان يقول كنت البر، كان يقول كنت البر. هذه هي الفائدة من الاستعانة بتقنية الفيديو، تكشف المستور، لأنها تكشف المستور وتدافع عن يحك في راسه ويده في جيبه، يحك في راسه. الله يعينك سيدي الحكم. الله يعينك سيد الحكم. الحكم يتريث قبل ان يتخذ القرار. أوه. غريبة، الوقت اللي كانت الأوضاع وكل مؤشرات تشير أنه صاحب الفعل محمد يظهر ياسين، ومصائب قوم عند قوم فوائد. نعم سيد الحكم يقر بأنه صاحب الفعل هو ياسين. تبقى آخر رتوشات قبل اتخاذ القرار. نعم، أوه نعم، المخرج يشير إلى ياسين. يا ويلك يا ياسين، يا ويلك. أوه. على بالك والله غير فشلتيني يا علاه؟ جاي تعبان على الاخر، قلت نلقى الفطور راغب، هيا كي دايرتنا غير الجاري الزهر درتي شوي بوراك. احمد ربي على النعمة، احمد احمد، كاين ناس مو مش لاقيين هذه راه. يا حصا يا الدنيا، الحمد لله على كل حال، ما قلنا والو. هذه الايام العشرة الاولى كلينا ما لذ وطاب، العشرة اللي بعدها كلينا ما لذ، العشرة اللي بقات ناكلوا ما طاب وخلاص. هذا ما درتي بصح البوراكة، ها زيدي شوي زيدي. اللي طيبتهم راهم قدامي. على بالي راكي دستهم من بعد، زيدي برك والله غير على بالي. والله ماني داسة حاجة، اللي طيبتهم هاني حاطتهم هنا. لا راه تقول صوت صغارير. ايه حق اليوم ال cinquième يقولوا. اويلو يا ربي عقبال الباك ان شاء الله ويفرحني وليدي. فشت له ركابيه. قول امين، قول امين، وجعه تضربك. قول قول وش بيك، قول. حوس على الزيادة. قول وش بيك حبست. نوض للمرحاض ولدي نوض. قلت لك يأذن قد قد نض نظر نصلو. جاتني واحدة مصرية قالت لي انت بتعملي ايه؟ قلت لها دار نصلي يا وي. بعد قالت لي ده لسه محمد صلاح ما اذنش. قلت لها وانا محمد صلاح تعذر ضربه. محمد صلاح تاع الكرة هذاك اللي يلعب الكرة. هبلونا بالكرة اللي دار يعبدوها عبادة. شفتي يا اخي راح يهبلونا بها الكرة هذه. المهم ربي يقبل ان شاء الله وعقوبة بارك الله فيكم وعقوبة لكم ان شاء الله انتم ثاني. هيا بارك الله وكاع فيك. اللي ما زالوا ان شاء الله. بارك الله فيك، ربي يحفظك ان شاء الله. اسمع. اويلو وش اداك وش اداك تلعب في لعب خطير؟ وين رايح؟ ربي التليفون انت. الله لا يكشف مؤمن. تليفوني بس.